عزو سلامتنا نبصحكم زغركم تعزبتي كما يتوعلون لومي عربي 28 تحساس قدر استدلوا زينا ومسنادو حسنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر عدم ارمياس قبر العليه بقدامنت ارقستاتو امباسادر سمر رسوم ورقه سرحون بريزيدنت اثيوبيا ركبوا منستر فتحي كوم سرتو كبرتات اب معقاب تكور سيمينار ابع سبا كايدو بمحضر زوبا دوبا قي بحري عمتاوي گمگم سرفا كايدو اب ديمقراطية ريبوبليك كونغو مس بريزيدنت مرجع سر حزبونا عبي تلاعيلو بريزيدنت حبرات امارات عرب دحر 7 عامات امباسيا اب سوريا داغم كفيتا امريكان شانل نقداوي زي مقداو نمهدا غز نقد سرخيبن كزتيا تسامعين امباسادر هاجر إيرترا أب فيدرالاويت ديمقراطية ريبوبليك إثيوبيا كون استمززة امباسادر سمر رسوم تمالي 27 تحساس ورقة سرحو نبريزيدنت سهل ورق زودة أركيبو كابتبو تانز بتصحنا تصاب غير مسكال غراز غير كأربويو أب أديس أبابا أب زركب بيت منغستي جنة الأول أب استقايدة سنة سرعات امباسادر سمره موق سلامتان ملف سناي من نيوتن بريزيدنت إسياس أفوركي ني بريزيدنت سهل ورق كومون نمنغستن هزبن إثيوبيا محلاليفوم بقلطف زغزغز زلو زمدنا إيرتران إثيوبيا نمعقابن نمدنفعن زكالو كم سعر زحبر امباسادر سمره ازي أب حدش تسفو مدرخ آتي زلو زمدنا نبهجي سلامن معبالن هزبتاتن منغستاتن كلتي أنا هاقرات زرقاقز كم زخونا أبريهو بريزيدنت سهل ورق بوغنا ني بريزيدنت إسياس أفوركي موق لباوي سلام تاريخ المتحللاف امباسادر سمره نزي تاريخه وعمام ممزازو يوهانا إلام أمانغو كلتي أنها قرات نعلم بزدنق أكايدان كلطافن سلامن حونتن يمعبل أبزلو اللقوان ورق السلحو كتقبل فولي ترقم كمزلو بمتقاس لما نزي زمدنا نمدل دالن نمحيالن ترى امباسادر سمره لعل كمزخون زلوات صنع قليس بريزيدنت سهل ورقة صعيبة ازي عبي علامة نخعوات زكالا كتبركت زلوا قربنات بمرقاز إيرتران إثيوبيان أبزوبا إيغادن بدرجة أفريكان سلام معبالن متحقازن كسافن عبي تراكت صاوتا حلافنتن عقمن كم زلوا انتقيسا نزي كون نمقبار دما حبراوت عرم حيال كم زدلي أنا زيرام إيرتران إثيوبيان بتشعت حملة للتشحن عصر شمونتن أواج سلامن محزنة دحر مختامن منغست إثيوبيا بعصر شمونت حملة ناتو ريدوان حسن امباسادر اب إيرترا منغست إيرترا دما بعسر حملة منستر سمر رؤسهم امباسادر اب فدرالويد ديمقراطية ريبابليك إثيوبيا غيرهم كم زمززو يذكر منستر فتحي فوزيا حاشم كوم سرتو كبرتات اب معقاب زتكور سيمينار ب 27 تحساس اب كتم عصبا كايدا منستر فوزيا اب سيمينارا حزبي اب ባህላውን ማህበራውን ክብርታቱ ተመርኪሱ ጉዳያቱ ዘማሐድረሉ ኮም ዘማእከለ ፍርዳው ትካላት ከም ዘለዎ በአብነታት አሰንያ ዳሕር መብራ اب 2003 በአዋጅ ቁጥር 132 ኮማዊ አብያተ ፍርዲ ከም ዝቆማ اب 2012 በአዋጅ ቁጥር 167 ምስፋሕ ክልል ስልጣን ኮማዊ አብያተ ፍርዲ ከም ተነጸረ ከም ውጽኢቱ ድማ ህዝቢ اب ቀረቡ ፍትሐዊ አገልግሎት ክረክብ ከም ዝኻለ ገሊጻ ፍትሒ اب መስርሕ ዝረጋገጽ ኮይኑ 4 መሰረታውያን መትከላት መለክዕታትን كم زلوا استقصت منستر فوزيا رحونت رتعاونت نتعنت تحتاتنت سلطنت صوفنتن كم زحتت بزوم مزنيتات ابيلو دما تامانت كالات فردن عقبه تገልገልትን كم زراغص افليطا منستر فوزيا اموداتا حقتاتنا نسنيتن ابيتن زطمتو ኮይኖም ክብርታት ህብረተሰብ زياده كم زخسكوسن كم ሰርጽን በመግባር ገበናት ንመጉዳልን ተሪዮታቶም ንምጥፋአን ስለዘገልግሉ ኩሎም አካላት መንግስቲ ግንባርን ህብረተሰብን أغالبو هيبوم كسرحلهم كم زقبا أبريها أب زوبا دوبا قاي بحري حزبي بقربا قلوت فتحي كركب أب زقوما شمونتا مقابيتات كوما أبيتا فري شمونتا دك انستيو زركبوم 14 ديانو لو
ካብ 2012 ክሳብ 2017 ኣብ ዘሎ ዓመታዊ ካብ ሰራዩ ሲቪላዊ ጉዳያት 67 ሚታዊት ብውሳነ ቤት ፍርዲ 18 ብዕርቂ መዕለብ ክግበረሉ እንከሎ 15 ሚታዊት ድማ ንዝቕፅል ዓመት ከም ተሰጋገረ ጸብጻብ መምሕዳር ናይቲ ዞባ ይነጽር ኣብ ገበናዊ ጉዳያት ብተመሳሳሊ 53 ሚታዊት ብውሳነ ቤት ፍርዲ 37 ሚታዊት ካብ ብዕርቂ ክድቅስ እንከሎ 10 ሚታዊት ናብ ዝቕፅል ዓመት ከም ተሰጋገረ ተፈሊጡ በብግዚኡ ዝካየድ ገምጋም ስራሕ ዝነበሩ ብልጫታትን ድኽመታትን ብምልላይ ንመጻኢ ንምእራሞም ኣገዳሲዩ ምምሕዳር ዞባ ደቡብ ቀይ ባህር እውን ዓመታዊ ገምጋም ስራሕ ኣካይዱሎ ሙሉእ ትሕዝቱ ወኪል ኤረና ኣሕመድ ዳኒ መሐመድ ኣዳሊወሎ ዳናይት ገብረሕይወት ከተቕርቦ እያ ምምሕዳር ዞባ ደቡባዊ ቀይ ባህሪ ብ26-27 ታሕሳስ ኣብ ከተማ ዓሰብ ኣብ ዝገበሩ ኣኼባ ኣብዚ ዓመት እዚ ክትግበሩ ተወጢኖም ናይ ዝነበሩ መደባት ገስጋስ ብምግምጋም ኣብ ትግባረ ውጥናት 2019 ዘትዩ ኣብቲ ኣኼባ ኣብ 2018 ኣብ ማሕበራዊ ቁጠባዊ ህንፃውን ልምዓታውን መዳያት ተታሒዞም ዝነበሩ መደባት ብመንፅር ኣብ ትግባረ ዝተረኣዩ ብልጫታትን ድኻማትን ዝገልጽ ጸብጻባት ብዝምልከቶም ሓለፍቲ ቀሪቡን ክትዕ ተኻይዱሉን بمسرت تصبصابات لوم عمت بتغلالا 722 ملم زعقنو زناب كم زوقعه እዚ ድማ ካብ ናይ ዝሓለፉ ዓመታት ዝሓሸ ምንባሩ ክግለጽ እንከሎ ብሓፈሻ ተሓሪሱ ኣካል ካብ ዝተዘርአ 580 ሄክታር ዝምስገን እቶት ከም እተረኽበ ተፈሊጡ بأحملتن فراتاتن ካብ ዝለምዐ 100 ሄክታር ድማ 9000 ኩንታል ከም እተሓፍሰ መግቢ እንስሳታት ንምውሓስ ብዝተገብረ ጻዕሩን 1400 ኩንታል ከም እተረኽበ ዝሓበረት ጸብጻብ ኣብ ሕርሻዊ ንጥፈታት ተረጋጊጹ ዘሎ ንቕሓትን ተገዳስነትን ንዝሰፍሐ ስራሕ ዘተባብዕ ምዃኑ ኣነጺሩ ተራድኦ ገፋፍቲ ዓሳ ንምሕያል ብዝተሰላሰል ዕማሙን ምዘመናዊ ምግፋፍ ዓሳ ዘላሊ ትምህርታውን ኣስተምህራውን መደባት ከም እተተግበረን ኣብ እቶታውነት ዝምስገን ውጽኢት ከም እተረኽቦን ክሕበርን ከሎ ኣብ ትካላት ጥዕና ዝካየድ ክንክን ቅድሚ ሕርስን ኣገልግሎት ሕርስን ግና ገና ትሑት ምህላው በሪሁ ብተወሳኺ ምዝርጋሕን ምጽጋንን ኣገልግሎት ማይ መምዕባል ባህላውን ስፖርታውን ንጥፈታት ከምኡውን ምርጫታት ኣማሓደርቲ ኣካይቲ ስራሕን ኣነባበርቲ ዓድን ዘጠቓልል ንጥፈታት ከም እተኻየደ ተገሊጹ ኣብ መወዳእታ ተሳተፍቲ ዋሕድን እርጋንን ኣምቡላንሳት ፍታሕ ክርከቦ ጽገና ትካላት ትምህርትን ጥዕናን ክቀላጠፍ ተሳትፎ ተምሃሮ ኣብ ማእዲ ትምህርቲ ክም ንምባል ድማ ብውህደት ክስራሕ ተላብዮም ኣማሓዳሪ ዞባ ደቡባዊ ቀይ ባህሪ ኣምባሳደር መሐመድ ሰዒድ ማንታይ ኣብ ዘስምዖ መዛዘም ቃል لوما عمد ኣብ ትግባር ዝተወጠኑ መደባት ዝተርኣየ ውህደትን ተወፋይነትን ተዓቂቡ ኣብዚ ተኣትዩ ዘሎ ተስፉ መድረኽ ንዝበለጸ ውጽኢት ዓጸፋ ምስራሕ ከም ዘድሊ ኣዘኻኺሩ ብዛዕባ መደባት 2019 ድማ ኣምባሳደር መሐመድ ሰዒድ ብዘይካቲ ንምስፋሕን ምምዕባልን ወደባትን ምስ ጎረባብቲ ሃገራት ዘራኽብ መስመራትን ዝምልከት ርዱ ዓበይቲ መደባት ኣብ ምስፋሕ ኣገልግሎት ሲስተማይ ምሕያል ኣገልግሎታት ትምህርትን ጥዕናን ምምሕያሽ መነባብሮ ህዝብን ካልእን ዘተኮሩ ዓበይቲ መደባት ልዑል ኣተኩሮ ከም ዝወሃቦም ኣብሪሁ ኣብ ንዞቦታት ተሰነይን ደቀ ምሓረን ኣበርክቶ ህዝቢ ኣብ ልምዓታዊ መደብ ዕዙዝ ምንባሩ ኣብ ዝተገብረ ኣኼባታት ተገምጊሙ ወከልቲ ኤሪና ኣማኑኤል ተስፋይን ሲራክ ገብረ ሚካኤልን ዝለኣኽዎ ጸብጻብ ሚካኤል ሓድጉ ከቕርቦ እዩ ብ22-25 ታሕሳስ ኣብ ንኡሳን ዞባታት ተሰነይን ደቀ ምሓረን ኣብ ዝተኻየደ ርክባት ህዝብን ምምሕዳራትን ተሳታፍነት ነበርቲ ኣብ ምዕዋት ልምዓታዊ መደባት ተሞጊሱ ኣብቲ ኣኼባታት ምዕቃብ ማይን ሓመድን ምድልዳል መሬት ሕርሻ ምሕጋዝ ስድራ ስዋኣትን ስንኩላንን ምሕላው ፅሬት ኣከባብን ምስፋሕ ትሕተ ቅርፂ ትካላት ማሕበራዊ ኣገልግሎትን ብልዑል ኮማ ውዳበ በድማዕነት ዝተተግበሩ መደባት ምዃኖም ተገሊጹ ወከልቲ ህዝቢ 11 ምምሕዳራት ከባቢ ንኡስ ዞባ ተሰነይ ኣብ ዝተሳትፎ ገምጋም ኣብዚ ዓመት ዚ ብደረጃ ንኡስ ዞባ 8350 ሄክታር ከም ተሓርሰ እንተኾነ ግን ክራማት ቀርጢፉ ስለ ዘቋረፀ ቶታውነት ትሑት ምንባሩ ክግለጽ ከሎ ብዝተኻየደ ምድልዳል መሬት 121 ስድራ ስዋት መሬት ሕርሻ ከም እተዓደሎም በሪሁ ንጽላት ጥዕና ብዝምልከት ድማ ካብ 21 ክሳዕ 30 ሕዳር ኣብ ዝተኻየደ ወፍሪ ክታበት 38,000 ህጻናት ጸረ ኒውፌርን ሩቤላን ከም እተኸትቡ ጥዕና ጥሪት ንምውሓዝ ብዝተሰላሰለ መደብ እውን ልዕሊ 50,000 ጥሪት ኣገልግሎት ክታበትን ሓፈሻዊ ሕክምናን ከም ዝረኸባ ተፈሊጡ ኣካይዲ ስራሕ ምምሕዳር ዞባ ተሰነይ ኣቶ ተስፋ ዝጊዕ ዕቑባ ዝጋብ መወዳእታ መሰረታዊ ጠለባት ህዝቢ ንምምላእን ተግባር ልምዓታዊ መደባት ንምድንፋዕን ኣብ 2019 ብልዑል ኮማ ውዳበታት በብደረጃኡ ዝሰላሰሉ መደባት ተወጢኖም ከም ዘለዉ ሓቢሩ
ب25 تحساس ኣብ ከተማ ደቀ ምሓራ ዝተገብረ ተመሳሳሊ ኣኼባ ኣብ ኣገልግሎት መጓዓዝያ ወፍሪ ክታበት ኒፌር ሩቤላን ምእካብ ግብሪ መሬትን ጥሪትን መደባት ማሕበራዊ ድሕነት ምርጫታት ኣመሓደርቲ ከባብን ኣካየድቲ ስራሕን ከምኡ እውን ኣብ መስመር ደቀ ምሓራ ተራእምኒ ዝተሰላሰለ ወፈራታት ዝምልከት ጸብጻባት ቀሪቡን ተዘትዩሉን ኣብ ሰብናይት ንሱ ዞባ ጎሊ ዝተዋደደ ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ኣብ ምጥርናፎምን ርግኣት መነባብሮኦምን ዓብ ኣስተዋፅኦ ይገብራ ከም ዘለዋ ነበርቲ ሓቢሮም ንሳቶም ነሪና ኣብ ዝሃበዎ ሓበሬታ ኣብ ማእከል ዓዶም ዝተዋደደ መሰረታዊ ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ጽሩይ ማይ ክሰትዩ ደቆም ከምህሩን ሕክምናዊ ኣገልግሎት ክረኽቡን ከም ዘብቅዖም ጠቂሶም ብግቡእ ይጥቀምሉ ከም ዘሎ ገሊጾም ሕላወ ናይተን መሰረታውያን ትካላት ቀሲና መነባብሮና ክንመራሕ ሓጊዙና እዩ ዝበሉ ወሃብቲ ርእቶ ቀጻልነት ናይተን ትካላት ንምውሓስ እጃሞም ከም ዘበርክቱ ኣረጋጊጾም ኣብ መምሕዳር ከባቢ ሳሙናይት መደበር ጥዕና ናይ መባእታን ማእከላይን ደረጃ ቤት ትምህርትን ቀረብ ጽሩይ ስተማይን ከም ዘሎ ወኪል ኤረና ሓቢሩ ዝኸበርኩም ተዓዘብቲ ቀፂሉ ዝቐርብ ዕለታዊ ዜና ሃገራት ወፃኢ ب27 تحساس نبرتي مبرقاو شناخ ديمقراطية ريبوبليك كونغو زمت 30 تحساس كتوتينو ابزلو بريزيدنتاو مرچا كيساتفو نستوهب وسانه كوميشن مرچا بمقوام سلاموي سلفي كم زكايدون مسحيلتا صتا كم تጋጨውን ተቃልሑ ሰልፈኛታት ኮሚሽን ምርጫ ብሰንኪ ለብዒ ሕማም ኤቦላን መንቀሳቀስ ዕጡቃት ሓይልታትን ኣብቲ ከባቢ ምርጫ ክካየድ ከም ዘይኮነ ብ26 ተሓሳስ ንዝሕለፈ ውሳነ ኣብ ዝገለጹሉ ዝነበሩ ንምብታኖም ምስ ዝተዋፈሩ ሓይልታት ጸጥታ ተጋጨም መብዛሕትኦም ነበርቲ ናይቲ ማእከል ተቃወምቲ ፖለቲካውያን ሰልፍታት ዝኾነ ምብራቃዊ ዲሞክራሲያዊ ሪፐብሊክ ኮንጎ እቲ ውሳነ ካብ ምርጫ ንምግልጋሎምን ኣብ ስልጣን ዘሎ ሰልፊ ዕድል ንምሃብን زعلم مخانيم زقل زلو سلفنياتات أب كتما بينين نابزر كماكل قدات إيبولا بمئتو كبير عنوات كم زوردو منسترت عنا نيتها غرافليتو بريزيدنت مرچا ديمقراطية ريبوبليك كونغو أب كلتاشن 10 شديشن ككايت توت إنو كانت نبرة باستفلا لي مهنياتات نزحله فكلت عامتات تدناغيو كمصنحو يقلت بخالو وجن بإسران شوعات تحساس من قستي ديمقراطية ريبوبليك كونغو لعلوي تتصوعي كوميشن أوروبا وحبرت أب وشتي 40 شمونتن ساعات كاب هاجرو كوت عزيزو أتي من قستي أب زوتو مجلسي أوروبا وحبرت أب لعل هاجرو أمبيرون صنح جراتات نمن واحد وسدو سكمتي ناهجراوي حق زت حس مخانيو قاليتو حورات إمارات عرب دحري شوعات عامتات بإثران شوعات تحساس إمباسية أب سوريا داقم كم زخفتت مع كنا زيناك ألحن منستري قديات وصاي حورات إمارات عرب أبزوت ومجلسي هاجرو زمدنا من سوريا ناب نبور المبلاس كم تدلنا نسيرو بز مسرت جزياوي فتسامي قديات إمباسية أب دماسكو دروس روحو كم جمر زجاوح زلو إذا خم جيلون كله نجزنت بحرينون كاب كلتاشن 10 تغلتن تعاتيوت أنها إمباسية أب دماسكو داقم كتكفت دليت كم زلو أميتالا حورات إمارات عرب نجزنت بحرينن أب كلتاشن 10 تغل سنين زمدنان من سوريا باتيخان أبالنت سوريا أب محبر هاجرات عرب سنكتي أب تهاجر سلعلة وتهدر وكلولو أب ورحك حدار كلتاشن 10 تحدن كم زدسكلت أب طواي تقصو شوعات عمتات بزوطرن بمتتاو حيال وقدام وين حالتات كم زباسن كلولو سوريا لعلي 300 سوسان حسابات كم زموتو بمليون زقوت أردما أب وشت هاجرهم كم مزابلون ناب كالوت هاجرات كسدرون كم تجددو أب طبات حبرات هاجرات ينتصرو أب نقدر مداي زي تقادوا أمريكان شانن أب زمت ورح تري بزعبو قص نقص رخبن كزتيا كم تسامعه منستر نقدي شانا بإسران شوعات تحسس حبيرو سمزي نقدي كلتين هاجرات أبز حلفك أربع معلتات أبز كايدونا تليفون ركب أبزي حباراوي من رداء كم زبصحو اتي منستر زقلص اتركب دحرتي مراحتي كلتين هاجرات اب مجمريا نزور حزي اب كتما بونس ارز زكايدو ركب ناي فلما ناي قص نقص زرب كخونيو بريزيدنت دونالد ترامبن بريزيدنت شي جين بينغن نتي نقداوي زي مقداو نمهدا حدحداوي موسخ اتاو قرص دو كبلو كم تسامعو صبصبات يحبرو مس تشاينا كتكايدو اب صنحت نقداوي من لواد استات 370 بليون دولار كم زخسرت تتقلص امريكا اب لعلي 200 بليون دولار زواغو اتاو نبرت تشاينا ناي 10 ميتات وسخ قرص كم زو سنة يفلت تشايناون اب لعلي اتاو نبرت امريكا تمطاطن يزبلتو سغمتي كم زو سدت بزي دما اب مونغون نقداوي زي مقلاو كم تفطره يقلص
يوكرين مس روسيا بزي مقدوا اب موداتا زحلفه ور حدار نزاتاتاتو حصوص وتادراو اواج ب 26 تحساس بوقع كم زل على تافليطا اتي ب 25 حدار ابتن مس روسيا زداوا 10 اورجاتات يوكرين زتوسن اواج نسلسا معلتات زصنح منبارو زغلصه بريزيدنت بيترو بوروشينكو علامو كم زوقع حبيرو يخون امبر سرايت هاغرو كمصن زخل تصاوون مكات اب تطنقق كصنح مخانو بريزيدنت بوروشينكو ب 26 تحساس ابزاو مغلص افليطلو روسيا ب 24 حدار مايو غزاتا كم صحست نزغلصتن سلسته مراخب يوكرين دحر محازا اب منغو كلتين هاغرات وتهدراو وطري كم تفطرن بت غداي نحدحدن كوقاقسا كم صنحان صبصبات يغلصو بت وطري اب منغو روسيان مشارختي يوكرين زخونا نيتون نصنح زي مقداو مليسو كم زغاددو نتكونتات بقربا زكتاتل وغنات يحبرو اب معربون دوبون شنخ امريكا تخسيتو زلو حيال هبوبلا ورچي بمخنيات تنبل بعال لدتن حدش عامتن نزكايد صعو منقصاص حزبي كسناخل انكلو بقل زي قمت محبر قطبو حسات كم زورده تحبيرو بسنكتي كاب 26 تحساس جمر حما كنا تتاير لا حد شح براتات كقارص انكلو استات حموش شح بمدنو غاين بمسنخالون اب معرفو نفرتي حنفشفش كم تفتره تقالحو قند مسمرات مغعازيا مدري بمعصاون بمخنيات بعالات نزكايد مغشاتات ازيو اصقامي غيرو همزلو تغليصو صلات توريزمن ببعال بمغنيات بعال لدتن حدش عامتن زغبر ادغ هياباتن بعالوتا تصلي كم زلو زغلص صبصبات اب سفيح كفال نايت هاجر ناي متنققت اواج كم زوصا نصيروم ات حما كونتات اير نزمص معالتات كقصل مخانو زئمت تنبيتات كونتات اير سلازلو متن زوردو حاسيا كزايد كم زخل يغلصالو اب موداتا فرنساوي شماغله برميل مسل قرصي زلوا تنسافافي تتقيمو ناتلانتيك اوقيانوس كسنطق ابسالس زي تبغيسلو ازي ود 71 عامت شماغله نزي استات 4500 كيلومتر زموحاتو غعزو بسلسه ورح كزازمو كم زخل يزغل زلو نسو نتا زغعا زلا تنسافافيت ملو ناي دحنت مسلطتات كم زلوا بمحبر اب ساعات كساب 3 كيلومتر ناتغعزه نترحقت ابتي زحسبو غزي كشفنو كم زغل اميتلو اذا مدقسي كشنن مخزنن زلوا تنسافافيت اكل بصحايو صعات زسرح مراخبيتن جغرافياوي محبرين زتغطملا مخون تفليطو بزي كازي اتهانا نصا نايزا تنسافافيت اكل نحدغاتات معبلن انساتات بحرن زكلاخل مخون تغليصلو اتي غعزو بعاوت انت تزازيمو اتي فرنساو شماغله بفلي مسارحي ناتلانتيك اوقيانوس سنطقه تباهيلو فلي كبروسن كحز كم زخل يمت زينا ابزي فصم بروكنا يسرح معلتي سلام زي خبركم تعزبتين لو معرب استرالو على زينا سبورت انهم شامبيون قردم بشكل تزوا ماكل تمال حمص بناي برخ ودر قصيلو نيرو اريتل عبلال نتارغاغيصام ازيني حمشاي مدرخ ودر اب مسمر اسمرا حمبرتي مندفرا اسمرا سيد شي بيت غرغش از تخايدو خينو 276 كيلومتر زشفن نيرو ودر مستجمره كلهم تقرادم تيك ساعه عد قعرات بحبار كوان تتغعزم اب مسمر حمبرتي تسفاي محرت اب ابي روبيل ادوناي كسته سلستيوم كابسنبل نتناي تسفاتين كابيريتل توماس كبراب كاباس بيكم نحنا الى ابراهام افريقيا تغلسنبت كلتيوم كاب دندن سمر عند مريم كاب حد نزركبوم نعباي جوجلا رح ريحهم تمرقفهم ابي كاليت جوجلا نعوم سيبوم داويت يماناس بيكو يعقوب دبسايريتل روبيل تولد سنبل ميكيل تصفى مريم دندن اخليل غبريوت ابي المكونن كلتيوم كاب حدنت كاليت جوجلا قومم ازوم تقرادمتي ابي كبابي عشا غلغل بمتخن تقدم من دفر ابزق صللو ابي كبابي قلقلت من غدانا يسلسته دق فللي مس عباي جوجلا نيروم ابي كبابي من دفر ابتخايد قطرتا ودر قداما يعقوب دبساي كابيريتل كالاي داويت يمان خواس بكم سالسا يخليلو غبريوت كاب حدنات بدحريت عباي جوجلون سلام يرخبتن فحفح ليا بربعته جوجلات تماغ الى من دفراتيام قدامي جوجلا اب مملاس اب دوبار واب زكايدتون اي نطبي كالاي قصبتا ولدنا نحنا تفاصيل تعواتي كون نكلم افريقيا تخلصنبتن توماس غويتو من نعو سيبوم كالاي سالساين كوينوم قدامي جوجلا بتعرادمتي روبيل تولد داويت يمان افريقيا تخلصنبت نحنا تفاصيل عقب دبساين كالوتن النا تقلست كتما دوبار وحليفا بغير من غدا تبصحن كلا بتعرادمتي دندن تمرح كالاي جوجلا تحوستا
ኣብ ዓቅበት መንጉዳ ሮቤል ተወልደ ተደጋጋሚ መጥቃዕቲ ብምግባር ነታ ጉጅለ ፋሕፋሕ እኳ እንትበላም ዳዊት የማንን ያዕቆብ ደበሳይን ግን ክሰድዎ ይከኣሉን ኣብ ናይ ዓቅበት ቅጽበታዊ ውድድር ከዓ ንዓባይ ጉጅለ ብ11 ደቂቃን 25 ካሊትን ፍልሊ ያዕቆብ ደበሳይ ቀዳማይ ኮይኑ ክዕወት እንከሎ ዳዊት የማነ ካልኣይ ኣፍሪቃ ተክለሰንበት ድማ ሳልሳይ ኮይኖም ኣብ ጎላጎል ኩሎም ኣብ ቅድሚት ዝወዓሉ ጉጅለ ተጠርኒፎም ሳልሰይቲ ኣብ ብሎኮ ኣብ ዝተኻየደት ቅጽበታዊት ውድድር ኣርኪቦም ንኻልኣይ ግዜኡ ናትናኤል ተስፋፅን ቀዳማይ ኮይኑ ክዕወት እንከሎ ያዕቆብ ደበሳይን ሮቤል ተወልደን ድማ ስዒቦሞም ተቀዳደምቲ ብመስመር ቃሕውታ ማይጨሆት ኣንፈቶም ንቤት ገርጊሽ ኣብ ዘቕንዕሉ ተቀዳዳማይ ናትናኤል ተስፋፅን ካብ ኤሪተል ሜሮን መብራህቱ ካብ ደንደን ካብታ ንኣስታት 150 ኪሎ ሜትር ኣምሊጣ ዝወዓለት ጉጅለ ናይ 2 ደቂቕ ፍልልይ ብምንጻፍ ንሓያል ቁልቁለት ድርፎ ተተሓሓዝዎም ኣብ መጥወይ ሰይዲቹ ድማ ናትናኤል ተስፋፅን ብ5 ደቂቕ ፍልልይ ንበይኑ ቀዳማይ ኮይኑ ተጠውዮም እንተኾነ ግን ዓባይ ጉጅለ ናህራ ካብ ግዜ ናብ ግዜ ብምውሳኽ ነታ ልዕሊ 165 ኪሎ ሜትር ኣምሊጣ ዝወዓለት ጉጅለ ሓደ ድሕሪ ሓደ እናርከበት ክትሓልፎም እንከላ ኣብ ከባቢ ባርጊላይ ከዓ ነቲ ንበይኑ ኣብ ዓቐበት ዓርበ ሩባዕ ኣብ ቅድሚት ዝወዓለ ናይ ምዕዋት ተኽእሎ ዝነበሮ ናትናኤል ተስፋፅን ብወዲ ጋንቱ ያዕቆብ ደበሳይን ዳዊት የማነ ካብ ኣስቤኮን ተዋሒጦም ኣብ መወዳእታ ድማ ያዕቆብ ደበሳይ ክረቤሊተር ንውድድሩ ብ4 ሰዓት 31 ደቂቕን 28 ካሊትን 39 ኪሎ ሜትር ኣብ ሰዓት እናረገፀ ቀዳማይ ኮይኑ ተዓዊቶም ካልኣይ ዳዊት የማነ 24 ካሊት ድሒሩ ሳልሳይ ሄኖክ ሙሉ ብርሃን 28 ካሊት ድሒሩ ራብዓይ ቢንያም ግርማይ 32 ካሊት ድሒሩ ሓምሻይ ሲራክ ተስፎም 36 ካሊት ድሒሩ ሻድሻይ መትከል ምስጉን 45 ካሊት ድሒሩ ሻብዓይ ኣማኑኤል ፀጋይ 45 ካሊት ድሒሩ ሻምናይ ሮቤል ተወልደ 52 ካሊት ድሒሩ ታሽዓይ ፊልሞን መብራህቱ 58 ካሊት ድሒሩ ዓስራይ ድማ ሮን ደብረፅዮን 1 ደቂቕን 1 ካሊትን ድሒሮም ክሳብ ሕጂ ብሁለት ነጥቢ ዝመርሑ ዘለዉ ተቀዳደምቲ ያዕቆብ ደበሳይ 54 ዳዊት የማነ 31 ሲራክ ተስፎም ድማ 28 ብግዜ መራሒ ዘሎ ሲራክ ተስፎም ብ14 ሰዓት 56 ደቂቕን 49 ካሊትን 46 ካሊት ዝደሓረ ሮን ደብረፅዮን ካልኣይ 1 ደቂቕን 57 ካሊትን ዝደሓረ ቢንያም ግርማይ ድማ ሳልሳይ ኣለዉ ናይ ዓቐበት ውድድር ተዛዚሙ ያዕቆብ ደበሳይ ኤሪተር ብ15 ነጥቢ ጎብለ እዚ ውድድር እዚ ክኸውን እንከሎ ዳዊት የማነ ኣስቤኮን ኣኽሊሉ ገብሪሂወት ሓድነትን ካልኣይን ሳልሳይን ኮይኖም መዛዘሚ ሻምፒዮን ቅድድም ብሽክለታ ዞባ ማእከል ፅባሕ ቀዳሚ ሰንበት ክካየድ እዩ ቀዳም ተቀዳድምቲ ማውንቴን ባይክ ኣብ ከባቢ ኤክስፖም ናይ ዳኮርሶ ተቀዳድምቲ ድማ ሰንበት ኣብ ሓድሽ መወዳደር መስመር ከባቢ ሃገራዊ ኮርፖሬሽን መድሕኒ ኤርትራ ከካይዱ ምዃኖም ካብ ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ዞባ ማእከል ዝረኸብናዮ ሓበሬታ የረድእ بفدريشن بادمنتون زوا ماكل استودبن ናይ ሓደ ሰሙን ውድድርን ሻምፒዮን ባድሚንተን 2018 بسنبتا بجيمنازيوم دنبه سنبل تزازيمم እቲ ኣብ ክልቲ ጾታ ልዕሊ 18 ትሕቲኡ ናብ ዘጠቃለለ ውድድራት ብሓፈሻ ለይኩን ሙልጌታን ዮዲት ዖባ ሚካኤልን ኣብ ክለ ዕድመ ልዕሊ 18 ሻምፒዮን ክኾኑ ከለዉ ኣብ ናይ ትሕቲ 18 ዓመት ድማ ሩፋኤል ዳዊት ኤደን ጌርጊስን ተመሳሳሊ ዓወታ መስጊቦም ኣብ ውድድር ደቂ ተባዕትዮ ልዕሊ 18 ዓመት ለይኩን ኣብ ግጥም ፍጻመ ኒውኤል ዳንኤል ክልተ ባዶ ብምርታዕ ጎብለ ናይቲ ውድድር ክኸውን ከሎ ንደረጃ ኣብ ዝተኻየደ ግጥም ሄርሞን ሚካኤል ንማቲያስ ክፍሎም ተመሳሳሊ ውፅኢት ብምርታዕ ሳልሳይ ተርታ ሒዞም ኣብ ውድድር ትሕቲ ዕድመ ደቂ ተባዕትዮ ሩፋኤል ዳዊት ንናትናኤል ጌርጊስ ክልተ ባዶ ብምስዓር ዘውዲ ሻምፒዮን ክደፍእ እንከሎ ፋኑኤል ኣልዓዶም ንሰና ኢዮብ ኣብ ናይ ደረጃ ጾታ ክልተ ብሓደ ብምርታዕ ሳልሳይ ተሰሪዖም ኣብ ውድድር ደቂ ኣንስትዮ ልዕሊ 18 ዓመት ዮዲት ንመክሰብ ተስፋ ማርያም ክልተ ባዶ ብምስዓር ሻምፒዮን ኮይና ያስሚን መሐመድ ብርሃን ድማ ኣብ ልዕሊ ሄርሜላ ይማነ ክልተ ባዶ ብምዕዋት ሳልሰይቲ ኮይና ኣብ ናይ ትሕቲ ዕድመ ኤደን ጌርጊስ ንሰሚት ሰሎሞን ክልተ ባዶ ብምርታዕ ጎብለል ናይቲ ውድድር ክትከውን ክኢላ ኣብዚ ካብ 15 ክሳብ 23 ታሕሳስ ዝተኻየደ ውድድር ሓያለ ተስፋዋት መንእስያት ተፃወቲ ባድሚንተን ክልለዩ ከም ዝተኻእሉ ህዝባዊ ርክባት ናይቲ ፌደሬሽን ብተወሳኺ ሓቢሮም ግጥማት ኩዕሶ እግሪ ፕሪምየር ሊግ እንግሊዝ ትማሊ ሓሙስ ምሸት ብፀወታ ዌስት ሃምን ሳውዝሃምፕተንን ቀፂሎም እቲ ግጥም ኣብ ሜዳ ሳውዝሃምፕተን ተኻይዱ ኣብቲ ፀወታ ናይ ቅድሚ ዕረፍቲ ግጥም ኣብ ካብ ክልቲአን ጋንታ ዝኾነ ሸቶ ኣይተመዝገበን ድሕሪ ዕረፍቲ ኣብ ዝቐፀለ ፀወታ ግን እንጋሊት ሳውዝሃምፕተን ቀዲማ ብመንገዲ ሬድሞንድ ብዘመዝገበታ ሸቶ መሪሕነት ክትሕዝ እኳ እንተኻኣለት ክትዕቅቦ ግን ኣይከኣለትን ዌስት ሃም ካብ ፊሊፕ ኣንደርሰን ብዝረኸበተን ክልተ ሸቶታት ክልተ ብሓደ ብምዕዋት ድማ ካብ ሜዳ ወፃኢ 3 ነጥቢ ወሲዳ ክቡራት ተዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብ ተፈፂሙሎም